حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڇا ٿا چون؟ سائين خلافت تي قبضو ڪري ويو. حالانڪه جناب ابوبڪر صديق جي هٿن تي ته سهڻي عليء پاڻ بيعت ڪئي آ. توجه آهي؟ مان اچان ٿو پنهنجي عنوان جي طرف. سهڻي عليء پاڻ بيعت ڪئي آ. سهڻو علي سهڻي ابوبڪر سان گڏ رهيو آ. پل پل، گهڙي گهڙي، مهل مهل، ڏينهن جا ڏينهن، راتين جون راتيون، او ڪوٺي ڳوٺ وارا، پڙهه ڪتابن کي الله جو قسم، تنهنجو ايمان تازو ٿي پوندو. تون ٿو چئين نفرت آ، مان ٿو چوان محبت آ. جڏهن مان ڪتابن جو مطالعو ٿو ڪيان. جناب علي المرتضيٰ ڪوفي جي جامع مسجد ۾ آ، محفل لڳل آ، مجلس لڳل آ، وڏي تعداد ۾ ساٿي موجود، انسان موجود، ان محفل مان هڪ الله جو ٻانهو اٿي بيٺو، ڏاڍي توجه ڪجانء، الله جو ٻانهو اٿي بيٺو ۽ سهڻي علي جي خدمت ۾ ان ٽي سوال ڪيا، پهريون سوال چيائين علي! توجه آهي؟ علي مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي ڪير آ؟ ٻيو سوال مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ؟ ۽ ٽيون مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪير آ؟ ڳوٺي ڳوٺ وارا دل جي ڪنن سان منهنجي گفتگو ٻڌندين تنهنجو ايمان تازو ٿي پوندو. جڏهن ان سائل منهنجي مرشد علي کان پهريون سوال ڪيو، سائين مون کي ٻڌايو ته حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي ڪير آ؟ سائل اهو سوچيو ته سهڻو علي چوندو سڀ کان وڏو سخي مان هان، منهنجي سخاوت جا تذڪرا الله جي پاڪ قرآن ۾ موجود، سخي ته هو نه، سخي ته هو نه، الله جو قسم وڏو سخي هو، وڏو سخي هو، ڳوٺي ڳوٺ وارا وڏو سخي هو، وقت ڪونهي تفصيل ۾ نٿو وڃان، پر توجه ڪجانء جنهن جي سخاوت جا تذڪرا الله جي پاڪ قرآن ۾ رب ڪلام مقدس ۾ فرمايو چئي ٿو ويطعمون الطعام علي حبه مسڪينا ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. حديث جي ڪتابن ۾ اچي ٿو، حسنين ڪريمين مرشد علي جا ٻئي ٻچڙا حضرت حسن، حضرت حسين بيمار ٿي پيا، شديد بخار، بخار لهي ڪو نه پيو، جناب علي المرتضيٰ ۽ اما فاطمة الزهراء رضي الله تعالي عنها رب کان دعا گهري، او اسان جا ڪريم الله، او اسان جا رحيم الله، او اسان جا حنان الله، او اسان جا منان الله، او اسان جا الله، اسان جا ٻئي ٻچڙا ڏاڍا بيمار هن، او اسان جا الله، بخار جي شدت گهٽ نٿي ٿئي، بخار لهي ڪو نه ٿو، او اسان جا الله، اسان جي ٻچڙن کي صحت ڏي نه، او اسان جا الله، ٻچڙن کي تندرستي ڏي نه، رب انهن ٻچڙن کي شفا ڏي، اسان باس ٿا باسيون، ٽي ڏينهن تنهنجي در تي روزو رکنداسين، ٽي ڏينهن روزو رکنداسين، او ڪوٺي ڳوٺ وارا، اڄ دنيا تي نظر ڪر، ڪو ڪنهن جي نالي جي باس ٿو باسي، ڪو ڪنهن جي نالي جي باس ٿو باسي، ڪو ڪنهن جي نالي جي باس ٿو باسي، رب محمد جو قسم منهنجي مرشد علي سڄي زندگي سڏيو به الله کي هو، منهنجي مرشد علي سڄي زندگي سجدو به الله جو ڪيو هو، منهنجي مرشد علي باس به الله جي نالي جي باسي. توجه ڪجانء، الله ٻچڙن کي صحت ڏني، شفا ڏني، تندرستي ڏني، هي ٻئي ٻچڙا خوش ٿي ويا. هاڻي اما فاطمه ۽ مرشد علي پاڻ ۾ مشورو ڪيو، هاڻي باس جا روزا رکيون. پهريون. پهريون پاس جو روزو آ، شام جو وقت آ، افطاريء جو ٽائيم قريب آ، دسترخانو لڳل آ، منهنجو مرشد علي به دسترخاني تي موجود، اما فاطمه به دسترخاني تي موجود، مؤذن جي آذان جو انتظار آ، دروازي تي دستڪ ٿي، ڪنهن چوڻ واري چيو، او الله جا ٻانها، غريب هان، مسڪين هان، الله جو نالو وٺي آيو هان، ٻڌائڻ وارن ٻڌايو، هي سخيء جو دروازو آ، الله جي نالي تي ڪجهه ملندو. اما فاطمه سهڻي عليء کي ڏٺو، اکين اکين ۾ اشارا ٿي ويا، منهنجي مرشد علي اها سڄي ماني بل ڪئي، دروازي تي کڻي آيو، ان مسڪين کي ڏنئي، اهو مسڪين دعائون ڏيندو هليو ويو، موٽي اچي روزو افطار پاڻيء جي ڍڪ تي ڪيو، توجه ڪجانء، ٻيو ڏهاڙو آ، باس جو ٻيو روزو آ، شام جو وقت ٿيو، دسترخانو لڳل آ، منهنجو مرشد علي به موجود، اما فاطمة الزهرا به موجود، هاڻي مؤذن جي آذان جو انتظار آ، دروازي تي وري دستڪ ٿي، آوازو آيو، يتيم هان، بکايل هان، ٻڌو آ سخيء جو دروازو آ، الله جو نالو وٺي آيو هان، ڪجهه ملندو؟ منهنجي مرشد علي اما فاطمه کي ڏٺو، اکين اکين ۾ اشارا ٿي ويا، منهنجي مرشد علي سڄي ماني پل ڪئي، ان يتيم کي ڏئي آيو، دعائون ڏيندو هليو ويو، باس جو ٻيو روزو به پاڻيء جي ڍڪ تي افطار ڪيو، ٽيون ڏينهن آ، باس جو ٽيون روزو آ، شام جو وقت ٿيو، منهنجو مرشد علي به دسترخاني تي، اما فاطمه به دسترخاني تي، ماني لڳي پئي آ، انتظار آ، هاڻي وقت ٿئي ته روزي جي افطاري ڪيون، او ڪوٺي ڳوٺ وارا توجه ڪجانء، دروازي تي دستڪ ٿي، آوازو آيو، ڏاڍو بکايل هان، قيدي هان، جيل مان آزاد ٿيو هان، ٻڌو آ ته سخيء جو دروازو آ، الله جو نالو وٺي آيو هان، الله جي نالي تي ڪجهه ملندو، توجه ڪجانء ڪوٺي ڳوٺ وارا، منهنجي مرشد علي، اما فاطمه کي ڏٺو. اکين اکين ۾ اشارا ٿي ويا. جناب علي المرتضيٰ سڄي ماني بند ڪئي، ان قيديء کي ڏئي آيو، دعائون ڏيندو ويو. اهو عمل الله کي وڻي ويو. رب جناب جبريل کي موڪليو. جناب جبريل مديني جي مير آمنه جي لال جي خدمت ۾ آيو. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. سائل چيو جنهن سخاوت جا تذڪرا قرآن ۾ ته سهڻو علي چوندو وقت مختصر آ ته سخي مان آهيان سڀ کان وڏو منهنجا قرآن ۾ تذڪرا پر ماري توجه ڪجانء خبر اٿو مرشد علي جواب ڪهڙو ڏنو چي سائل سوال ڪيو اٿئي جواب ٻڌجانء. حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي سهڻو ابوبڪر صديق اٿئي. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي سهڻو ابوبڪر صديق اٿئي. الله اڪبر. سائل چيو سائين هي ڪيئن؟ قرآن ۾ توهان جي سخاوت جا تذڪرا آيتون موجود توهان چئو ٿا سخي ابوبڪر صديق آ چئي ٿو الله جا ٻانها الله جا ٻانها مون کي اهو وقت ياد آ جڏهن مسجد نبوي جي منبر تان ٻنهي جهانن جي سردار چندي جو اعلان ڪيو سمورا صحابه ويا ڪو هڪ حصو کڻي آيو ڪو ٻه حصا کڻي آيو الله اڪبر چي جڏهن مان ڏٺو سهڻو ابوبڪر آيو ڪلهي تي ننڍڙي ڳنڍڙي هيس اچي ڪري سلام ڪري آقا جي قدمن ۾ رکي ان ڳنڍڙي کي کوليائين منهنجو آقا سامان کي ڏسي پيو، هٿڙا گهمائي پيو، هٿڙا گهمائي پيو. مديني جي مير فرمايو، ابوبڪر! ڇا کڻي آيو آن؟ ڇا ڇڏي آيو آن؟ چئي ٿو، يا رسول الله صلّي الله عليه وسلّم! سائين گهر ۾ جيڪو ڪجهه موجود هو، سمورو ان ڳنڍ ۾ وڌو آ. سائين گهر کي ٻوهاري ڏني آ، ڪا سوئي ملي آ، اها به ڳنڍڙيء ۾ وجهي آقا توهان جي قدمن ۾ کڻي آيو هان. ڳوٺ ڳوٺ وارا توجه ڪجانء. مديني جي مير فرمايو، ابوبڪر! اولاد جو به حق آ، ٻچن جو حق آ، گهر وارن جو حق آ. چئي ٿو منهنجا آقا توهان چئو ۽ ابوبڪر گهر ۾ ڪجهه رکي پوء ته ابوبڪر جي مٿان حيف آ. منهنجن ٻچن جي لاء، گهر وارن جي لاء، اولاد جي لاء هڪ الله جو نالو ڪافي آ، ٻيو الله جي محبوب نبيء جو نالو ڪافي آ. سبحان الله چئو ته مان اڳتي وڌان. ڪنهن چوڻ واري چيو نه صحابه پاڪ مصطفيٰ کو حق ني ڪيا جگر ديا. صحابه پاڪ مصطفيٰ کو حق ني ڪيا جگر ديا ڪي بهر دين بي ڌڙڪ سب ني مال و زر ديا ڪسي ني نصف گهر ديا ڪسي ني ثلث زر ديا مگر عائشه ڪي باپ ني ديا تو اس قدر ديا خدا ڪي نام ڪي سوا جو ڪجھ ٿا لا ڪي ڌر ديا. سائل ٻيو سوال ڪيو، سائين ڀلا مون کي ٻڌايو، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو، سڀ کان وڏو بهادر ڪير آهي؟ توجه آهي نه؟ سهڻو علي بهادر ته هو نه، شير خدا جو لقب آ مولانا، شير خدا مذاق ناهي، وڏو لقب آ، ماري توجه ڪجانء، الله جو قسم جڏهن منهنجو مرشد علي پنهنجي هٿ ۾ تلوار ذوالفقار کڻي ميدان ۾ لهندو هو. ڳوٺي ڳوٺ وارا ڪنهن ماء جي پٽ کي طاقت نه هوندي هئي منهنجي مرشد علي جي تلوار جي وار کي روڪي سگهي. شينهن جا ٻچا به شينهن ٿيندا آهن. ڪاون جا ٻچا ڇا ٿيندا؟ ابا ڪاون جا ٻچا، ڪانو، ابا گدڙن جا ٻچا، گدڙ، ۽ شينهن جا ٻچا، ڳالهايو شينهن جا ٻچا، شينهن. مان ساٿين کي چوندو آهيان مرشد علي به شينهن هو، الله جو قسم ٻئي ٻچڙا به شينهن هئس. ڏاڍيان ته چئو سبحان الله. هاڻي توجه ڪجانء. سائل اٿي بيٺو، سائين! حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ؟ سڀ کان وڏو بهادر ڪير آ؟ توجه ڪجانء. سائل چيو، حضور چوندو، سڀ کان وڏو بهادر مان آهيان. علي، علي چوندو، سڀ کان وڏو بهادر مان آهيان. منهنجي بهادريء جا تذڪرا قرآن ۾، مون کي شير خدا جو لقب مليل آ. حضور فرمايو، علي انت اخي في الدنيا والآخرة. مون کي مديني جي امير فرمايو، الله اڪبر، علي منهنجو دنيا ۾ به ڀاء آ، آخرت ۾ به ڀاء آ. ماري توجه ڪجانء. مرشد علي ان کي چيو، الله جا بندا سوال ڪيو ته يعني جواب ٻڌجانء، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر سهڻو ابوبڪر صديق آ. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ سبحان الله چئو ته مان اڳتي وڌان. سائل چيو سائين قصا توهان جا مشهور، شير خدا جو لقب توهان کي، هڪ هٿ سان خيبر جو قلعو فتح ڪرڻ وارا، اکاڙڻ وارا توهان، توهان چئو ٿا سڀ کان وڏو بهادر سهڻو ابوبڪر آ، ڳالهه سمجهه ۾ نه آئي. چي الله جا ٻانها! هجرت واري رات تي نظر ڪندين توکي سڄي ڳالهه نظر اچي ويندي، سمجهه ۾ اچي ويندي. جڏهن سهڻو ابوبڪر منهنجي آقا سان گڏ غار ثور جي چاڙهي چڙهي پيو نه، الله اڪبر! سائين جا پير مبارڪ انهن تي پٿر لڳا، پاڪ خون مبارڪ پيرن کان ٻاهر نڪتو. سهڻي ابوبڪر جي نظر پئي چئي ٿو آقا ڇا ٿيو خير ته آهي؟ ابوبڪر ننڍڙيون پٿريون هين لڳن ٿيون ان جي ڪري پيرن مان ٿورو رت ۽ خون نڪتو آ، ڪا ڳالهه ڪونهي. چئي ٿو آقا نه نه ائين نه ٿيندو، منهنجي آقا جي قدمن مان خون نڪري ۽ ابوبڪر ويٺو ڏسي ۽ برداشت ڪري، آقا ائين نه ٿيندو. آقا سواري حاضر آ، سواريء تي سوار ٿيو. ڪتابن ۾ اچي ٿو سائين چهرو موڙيو، ابوبڪر سواري ڪاٿي آ؟ چئي ٿو سائين نظر ڪيو نه، جڏهن منهنجي آقا جي نظر جناب صديق اڪبر تي پئي، جهڪيو بيٺو آ، چئي ٿو سائين اڄ سواري ابوبڪر صديق آ، سوار الله جو محبوب نبي آ. سائين سوار ٿيا. سهڻي ابوبڪر کنيو. اها غار ثور جي چاڙهي چڙهندو اڏندو اڏندو غار ثور تي آيو. چيائين الله جا ٻانهو! نبوت جو وزن ۽ بار مذاق ناهي. نبوت جو وزن ۽ بار مذاق ناهي. جيڪڏهن ڪنهن نبوت جو وزن ۽ بار کنيو آ ته اهو ابوبڪر صديق آ. ان مان معلوم ٿيو ته حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر به سهڻو ابوبڪر صديق آ. سائل چيو اتي به دال نه ڳري. اڃا ٽيون سوال ڪجي. سائين ٺيڪ آ پر هاڻي ٻڌايو حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪير؟ توجه آهي؟ منهنجو مرشد علي چيو حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم سهڻو ابوبڪر صديق آ. سائل چيو سائين ڳالهه سمجهه ۾ نه آئي مديني جي مير تهان جي لاء فرمايو انا مدينة العلم وعلي بابها او دنيا وارو مان محمد ڪريم علم جو شهر علي ان شهر جو دروازو آ او سائين تهان چئو ٿا سڀ کان وڏو عالم سڻو ابوبڪر صديق آ سائين ڳالهه سمجهه ۾ نه آئي منهنجي مرشد علي فرمايو او الله جا ٻانها، منهنجي آقا جي زندگيء جا آخري ڏهاڙا. سائين جن اما عائشه صديقه طاهره عابده زاهده ام المؤمنين عفيفه ڪائنات مريم اسلام مؤمنن جي اما منهنجي اما تنهنجي اما اسان جي اما اما عائشه سائين جي حجري ۾ بستري تي آرامي آ. سائين جن نماز جي لاء اٿي ئي نه پيا سگهن، مسجد ۾ اچي نه پيا سگهن، مديني جي مير فرمايو، مرو ابا بڪر فليصلي بالناس، مرو ابا بڪر فليصلي بالناس، عائشه منهنجي ابو بڪر کي چئو مصلي تي بيهي ڪري منهنجي امت جي امامت ڪرائي، ماڏي توجه ڪجانء، اما عائشه صديقه منهنجي آقا جي خدمت ۾ عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم او منهنجا آقا منهنجو ابو بڪر منهنجو بابو ابو بڪر دل جو ڏاڍو نرم آ دل جو ڪمزور آ سائين توهان کي مصلي تي نه ڏسندو سائين نه بيهي سگهندو نماز ڪو نه پڙهائي سگهندو سائين عمر قوي آ عمر مضبوط آ سائين عمر کي چئو نه مصلي تي بيهي ڪري توهان جي امت جي امامت ڪرائي. او ڪوٺي ڳوٺ وارا توجه ڪجانء، حضور فرمايو، لا، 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 نه، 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 مرو ابا بڪر فليصلي بالناس، منهنجي ابوبڪر کي چئو مان محمد ڪريم جي مصلي تي بيهي ڪري منهنجي امت جي امامت ڪرائي. نعري تڪبير. شان ختم نبوت، شان صداقت صديق اڪبر، سخاوت صديق اڪبر، رفاقت صديق اڪبر، عدالت عمر فاروق، سخاوت عثمان، شجاعت حيدر ڪرار، شهداء ڪربلا. ماري توجه ڪجانء. الله جا ٻانها، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم سهڻو ابوبڪر، حضور جي زندگي ۾ حضور پاڻ پنهنجي ابوبڪر کي پنهنجي مصلي تي بيهاريو، امامت اهو ڪندو آ جيڪو علم ۾ سڀ کان اعليٰ هجي، امامت اهو ڪندو آ جيڪو عمل ۾ سڀ کان اعليٰ هجي، امامت اهو ڪندو آ جيڪو تقويٰ ۾ سڀ کان اعليٰ هجي، امامت اهو ڪندو آ جيڪو پرهيزگاري ۾ سڀ کان اعليٰ هجي. منهنجي آقا پنهنجي زندگيء ۾ پنهنجي ابوبڪر کي پاڻ پنهنجي مصلي تي بيهاري دنيا وارن کي ٻڌايو، دنيا وارو! منهنجي صحابه ۾ سڀ کان وڏو عالم اگر ڪوئي اٿو ته اهو منهنجو ابوبڪر صديق اٿو. تون چوندو باغ فدڪ باغ فدڪ ماري توجه ڪجانء سهڻو ابوبڪر آيو باغ فدڪ اما فاطمه جو باغ کڻي ويو پوء اما فاطمه جي در تي آيو اما فاطمه جي دروازي کي لت هنئي دروازو ڀڃي وڌائين. انا لله و انا اليه راجعون مان ساٿين کي چوندو هان سهڻي ابوبڪر اچي ڪري اما فاطمه جي دروازي کي ٽوڙيو سهڻو علي ڪاٿي هو. تون اها ڳالهه ڪري سهڻي علي جي غيرت تي سوال ٿو کڻين. تون اها ڳالهه ڪري سهڻي علي جي گستاخي ٿو ڪرين. ڪو آل محمد سان ناجائزي ڪري، اهل بيت محمد سان ناجائزي ڪري ۽ شير خدا ويهي ڏسي. الله جو قسم اهو منهنجو عقيدو ناهي، بدبخت اهو تنهنجو عقيدو آهي. ڪتابن ۾ اچي ٿو حضرت ابو دجانه رضي الله تعالٰي مسجد نبوي ۾ ايندو هو، سائين جن نماز پڙهائيندا، صحابه بيٺا هوندا نماز پڙهندا، توجه ڪجانء ڳالهه سمجهجانء، جيئن ئي نماز ختم ٿيندي باقي صحابه ويهي ڪري درس ٻڌندا ها، ڳالهه ٻڌندا ها، قرآن ٻڌندا ها، آقا جي زيارت ڪندا ها، حضرت ابو دجانه فوراً نماز پڙهي اٿي ڪري پنهنجي گهر هليو ويو. ڪجهه ڏينهن کان پوء صحابه ان کي چيو الله جا ٻانها سمورا صحابي ويهن ٿا ڀلا تون گهر ٿو هليو وڃين خير ته آهي؟ تون به ويهندو ڪر. چيائين اصل مسئلو اهو آ ڀت ڀت ۾ منهنجي پاڙيسريء جو گهر آ، ان جي گهر ۾ کجي آ، ان جي گهريء جون کجيء جون ڪجهه شاخون منهنجي گهر ۾ هن، رات جو هوا جڏهن هلندي آ، ڏوڪن پچڻ جي موسم آ، کارڪن تيار ٿيڻ جي موسم آ، ان جي کجيء مان ڪجهه ڏوڪا کارڪون منهنجي گهر جي صحن ۾ ڪرندا هن، مان نماز پڙهي جلدي ان جي ڪري ويندو هان، ننڍڙا معصوم ٻچا هن، ائين ننڊ مان اٿن. ۽ نه پاڙي واري جون کارڪون ان جي بغير اجازت جي کائين ۽ اهي کارڪون ميڙي. ڀڃيندو هان، بند ٿيلهي ۾ بند ڪندو هان، پاڙي واري جو دروازو کڙڪائيندو هان، اهي کارڪون ان کي واپس ڪندو هان. مولانا هڪڙو صحابي حضرت ابو دجانه جيڪو ٻارن کي به کارڪن کائڻ کان بچائي ٿو ۽ جنهن ابوبڪر کي مديني جي مير فرمايو افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق، اهو اما فاطمه جو سڄو باغ فدڪ کائي ويو، بس الله الله خير صلي الله. ٿورو پنهنجي دل دماغ کان به پڇو. ۽ الله جو قسم سهڻي ابوبڪر جي هنن ٻچڙن سان محبت هئي. وڃن پيا. حضرت ابوبڪر امير المومنين آ، سهڻو علي ڪڍ اهي. ماري توجه ڪجانء. حضرت حسن حسين مديني جي گهٽين ۾ کيڏن پيا. سهڻي ابوبڪر حضرت حسين کي پڪڙو، پڪڙي ڪري پنهنجن ڪلهن تي سوار ڪيس. الله اڪبر! ڪلهن تي سوار ڪري، ڪلهن تي سوار ڪري سهڻي علي کي چوڻ لڳو، علي! هي ٻچا تنهنجا آهن پر هنن جا چهرا تو جهڙا ناهن. علي الله جو قسم جڏهن مان ابوبڪر تنهنجن ٻچڙن کي ڏسندو هان مان ابوبڪر کان مديني جي مير جي سڪ لهندي آ. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ پوء مان هيئن چوان حسين گلشن علي ڪا ڦول هي حسين نور چشم بتول هي حسين گلشن علي ڪا ڦول هي حسين نور چشم بتول هي حسين ڪي قدمون ڪي جو ڌول هي وو بطور سرما آنک ڪو قبول هي سچائي ڪو مال بن انجان سچائي ڪو مال بن انجان حسين ڪو ڀي مان حسين ڪي ڀي مان. شاعر ٿو چئي سچائي کي مڃ انجان نه ٿي، سهڻي حسين کي به مڃ سهڻي حسين جي به مڃ. سهڻي حسين جن سان محبت ڪئي تون انهن سان محبت ڪر، جن سهڻي حسين سان محبت ڪئي تون انهن سان محبت ڪر.